أنا اسمي بشار محمد، عمري 13 سنة، جاي من اليمن. والله كنت أغني في البيت وخالتي سمعتني. أبي كان معارض للفن، فخالتي أقنعت أبي وأبي وافق. بسم الله، أنا كنت معارض بس سمعت صوتك، صوتك جميل حلو، فقلت تستمر. الله يوفقك إن شاء الله ويحقق أمنيتك إن شاء الله. أنا جاي أشارك في نجوم الغد عشان أوريكم موهبتي، والأغنية اللي بدي أغنيها هي سميني عاشق مجنون للفنان محمود التركي. العرب الكثير حاول تخففها، ضروري موضوع العرب بالذات اللي تكلمنا عنه كثير. أنا أول مرة بطلع على مسرح، وإن شاء الله إن أنا أفوز وأمثل اليمن بأكملها. Yeah. هلا هلا. احس عندك تخوف شوي، صح؟ صحيح. سميني عاشق مجنون، سميني واحد مغرم، ميت إذا عني تغيب الدنيا تظلم. والله حلو. سميني عاشق مجنون، سميني واحد مغرم، ميت إذا عني تغيب الدنيا تظلم. عندي المهم تبقى وياي وابقى نعيش بقلبي مثل النفس كون الصين، بس أنا شمك. مبروك. مجنون أنا فيك، مجنون على بر عبر حد الشوق، واقدر انا اعبر بقلبي ما يسعى لغيرك، بس انت ما يدق لغيرك، لا بس انت دقه. سميني عاشق مجنون، سميني واحد مغرم، ميت اذا عني تغيب الدنيا تظلم، الدنيا تظلم. مجنون أنا بيك، مجنون على عبر عبر حد الشوق، واقدر أنا عبر قلبي ما يسع غيرك، بس انت ما يدق لغيرك، لا بس انت دقه. الله. ايش اسمك يا حبيبي؟ بشار، اسمي بشار محمد. من وين يا بشار؟ من اليمن. اهلا وسهلا. بشار، صوتك جميل. شكرا. وعندك كذا نبرة مميزة. شكرا. وكنت ماشي صح لحد النهاية، التون التون التون، بس انت اسطوري. شكرا. حبيبي، توفيق. ما شاء الله. ما شاء الله ما شاء الله. الاصوات اللي عارف حجم صوتك وعارف انت ايش قاعد تقول. شكرا. ودليل على واحد انه يعني من الاغاني اللي عنده مثقف فنيا، انه اقدر اغني عراقي واقدر، وانت من الاصوات اللي اسمي الاصوات المطوعه، تقدر احس تغني مصري وتغني لبناني وتغني كل الالوان واليمنيه. فالف مبروك. سمعنا شيء يماني. تعال سمعنا شيء يماني.